ऐं इन ॻाल्हि खे सम्झण जे लाइ सही बुखारी ऐं सही मुस्लिम जी हिकु हदीस आहे حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کا مروی مدینے والے سائیں فرمائے سبحان اللہ لجپال نبی فرمائے سبحان اللہ کلکم رائے و کلکم مسئول عن رعیته تمام ہر ایک مانو نگران نگہبان ذمہ دار ऐं हर माण्हू खां उन जो पुछाणो थींदो जंहिंजे मथां उहो ज़िमेदार आहे या जेके उनखे ज़िमेदारियूं ॾिनियूं वियूं आहिनि उन खां उन्हनि ज़िमेदारियुनि जो पुछाणो थींदो साईं फरमाईंदा आहिनि अल इमाम राय व मसूल अन रईयतिही वक़्त जो बादशाह उहो पंहिंजे राज रईयत क़ौम जंज मथां हुकमरान उन खे बणायो वियो आहे उन जी ज़िमेदारी अॼु बादशाह जे मथां आहे क़यामत जे ॾिहाड़े में इन बादशाह खां पंहिंजी रईयत जे बारे में पुछाणो थींदो जंजे वोटर ते उहो चढ़ियो आहे उन वोटरनि जो उन जे मथां हक़ आहे उन क़ौम जो जंहिं क़ौम ते हुकमरान बणियो उने قوم جو उन बादशाह जे मथां हक़ आहे उन जी ज़िमेदारी आहे उन्हनि जे ॾुख खे सम्झे उन्हनि जे दर्द खे सम्झे उन्हनि जी महांगाई परेशानी अफ़लास खे सम्झे उन्हनि जे मथां मेहर करे बाज करे शफ़क़त करे इहा उन जी ज़िमेदारी आहे ऐं क़यामत जे ॾींहुं उन खां उन जी राज जे बारे में पुछंदो والرجل راهم في اهله ومسؤول عن رعيته تماما کو گھر گھرنی آ گھر جو وڏو آ ان گھر جا جيڪي ڀاتي آهن ان گھر ۾ زال آ ان گھر ۾ پٽ آهن تنهنجي گھر ۾ نياڻي آهن تنهنجي گھر ۾ تنهنجا ننڍا ڀاءر آهن انهن جي ذمہ داري تنهنجي مٿو آهي قيامت جي ڏياري اهو پڇاڻو تو کان ٿيندو يا ذمہ داري جيڪڏهن تو نه نٿائي الله وڏي سامهون هوندي سائين فرمائن ٿا والمرأة راعية في بيت زوجها عورت پنهنجي گھر جي وڏي آهي گھر جي رکوال آهي جے گھر جی وڏڙي آهي ان گھر ۾ ان جا بچا آهن ان گھر ۾ ان جو مڙس آهي ان گھر ۾ ان جون نياڻيون آهن ان نياڻين جي نگراني ڪرڻ ماءُ جي مٿان ذميداري آهي بچن پٽن جي نگراني ڪرڻ ان ماءُ جي ذميداري آهي ان پيءُ جي ذميداري آهي ڇوڪرو ڪاڏي نڪري ويو رات جو آڌي رات کان پوءِ 2 بجي آيو پڇاڻو پير کان ٿيندو قيامت جي ڏياري جي ڇوري کي لڳاڻ ڇوڙ ڏيندي نياڻي تون جي آ سيپاري جهڙي وڏي موبائل کيسي ۾ آ ڪي سازي رهائي ڪي سازي ان جي رابطا ۽ ميسج هلن قيامت جي ڏياري ۾ پير کان پڇو ويندو ان جي ماءُ کان پڇو ويندو ته تنهنجي نياڻي هئي ماني تو کارائي پاڻي تو کارايو ان جي اخلاقيات جي تو ڇو نه حفاظت ڪئي والخادم راء في مال سيده جيڪو نوڪر آهي ان کان ان جي بالا آفيسر يا ان جي سردار جنهن وٽ نوڪري ٿو ڪري جنهن جي پگهار ٿو ڪري ان جي مال جي ذميداري ڪنهن جي مٿو آهي سرڪار جو نوڪر جيڪڏهن تالڪي جي نوڪري آهي ته ان تي تالڪي جي ذميداري آهي ضلع جو آفيسر آهي ان تي ضلع جي ذميداري آهي جيڪڏهن اهو صوبي جو اڳواڻ آهي ان تي صوبي جي ذميداري آهي هڪڙي تپي جي مٿان تپيدار آهي ان کي ان کي تپي جي پڇاڻ ٿيندو ۽ ان جيڪڏهن ٽريزري ۾ آفيسر آهي ان کي ان ٽريزري جو ان خزاني سرڪاري ناڻي جو اللہ وٽ پڇاڻو ٿيندو ته هي شيون تنهنجي ذميداري ۾ هيون تنهنجي ان
سنبھال کئی تو کترو امانت دار ہوئے جو قیامت دے آلے میں انہیں کا پچھانا چاہیے بشر ایسائی فرمائن تھا وَكُلُّكُمْ رَائِمْ وَمَسْئُولٌ عَنْ رَئِيَّتِ حضور جلی ایک چند مثال دینا بادشاہ جو مثال دینوں گھر جے بڑے جو مثال دینوں یا گھر بڑڑی جو مثال دینوں کہیں نوکر چاکر جو مثال دینوں انہیں کا کوئی مطلق سائن فرمائن تھا تو تمام ہر ہک مانو ذمہ دار ہر مانو جیکی انہیں جے انڈر میں اچن تھا انہیں جے ہیٹو مادہ تجن تھا شیوں یا شخصیت جیکے انہیں جے انڈر میں اچن تھا کیا مجھے آرے میں انہیں جو پچھانو ان مانو کا تیدو جے جو ذمہ دار لاکر کے اور انہیں ہکڑے جملے کے تمہاں سامور کے پیغمبر کریم جو یہ پاک جملو پورے معاشرے میں ہر مانو انہیں جے قانون جے تحت جائے مثلا ہکڑو ماسٹر آ کلاس ٹیچر آ انہیں جے کلاس میں دہ چھوکر آئے یا پندرہ آئے یا پنجا آئے انہیں چھوکرن جو ذمہ دار کلاس ٹیچر آ ہیڈ ماسٹر آ انہیں جے ہیڈ ماسٹر آئے 500 ہے ہیڈ ماسٹر ذمہ دار ہے سجے اسکول ڈی ایچ او ضلع کے مساں ڈاکٹر بڑو ڈاکٹر کو انہ دے انڈر میں 20 یا 25 ہسپتال ہوتی ہو چنے انہ جو ذمہ داری ہو ڈی ایچ او ان طرح سا ہر مانو ذمہ دار ہے بلا پیو کچھ بھی نہ ہے نا چھڑو سرا نہ رن نہ رلی نہ شادی نہ روڑ واری نہ پنڈن واری پانچ جو سر تا ہے نا پان تا ہی نا پانچ سر جو تو ذمہ دار رہی تجھے سر جو تو کھا کیا مجھے دیا رہے پچھانو تندو بشر حق وازم اکشن اللہ دی نعمت ہے تیرے اکشن کے ضائع نہ کر سجی رات موبائل کھولی ہوئے ٹھوا ارے خدا جا بنا چشما پاتا تھی انہاں نے کھوڑی یہ اکھوں رب دی نعمت ہے نے انہیں اکھوں دی ذمہ داری حفاظت تو کے کر رہی ہے پیٹ گندو تو جو تو بٹا اللہ دی امانت ہے انہیں پیٹ جو تو کو پوچھانو سی دو انہیں کے حلال کھارا ہے تھوڑو کھا جترو ہضم ہو جائے مانی پرائی پیٹ دے بندو ہے تجھا کن تجھے انڈر میں ہے تجھا زبان تجھے انڈر میں ہے جو کام جلے آلے پچھانو چھنگو تجھو وجود تجھی ملکت میرا بیرن ہوا تو کہنے جو رب ذمہ دار بنائے ہوا رب فرمائے تو مسئول ان رئیت ہی یہ نجو تب اکھا کے رب پچھن بارو لائے احکم الحاکمین رب العالمین فرمائے تو ما پچھا دو سائے جو نیب اٹھائی دا ہے نیب یا پچھانے جینا ہے پر وہ نیب والا وڈا ظالم اپنا ہے نیب والا دیکھے تین جو محاسبہ کرنے والا ہے نا وہ خود ظالم ہیں وہ خود پہنی ذمہ داری نتا نبائے نا مکہ بدھاگا تو وہ دین کیرن جو پچھانوں کرنے دنیا میں احتساب جو نالو وقتوں تو بجے پر احتساب کے جو مورتوں تھے ظالم غریب کن چھوٹے میں ہی تھا مجھے کو پچھن واروں کو نے چھاک جو چھاوے ہو چھاوا پریو کیر پچھن واروں کو نے پر واحد رکھار پچھن وارو اللہ ہے ایک رو دین مجھے کہوا فیصلے جو ان ڈیہن دے سبنی کے پرے حضور میں گڑھ کندو مری ریاسی ہے یہ نہ ہے تو جان چھوٹی ہوئے مری ہو اب آنے جان چھوٹی ہوئے نہ سائن فرمائن تھا کہ یہ موت ماری دو نہ ہے موت دیکھے گھر مانے گھر میں سبحان اللہ بلا قبر میں جنہیں وجہ تھوڑے جو بلی جسم کھڑی دریر وجہ پر روح نہ مردو جنہیں قیامت جنہیں آڑو چیندو
انہیں روح کے یو ساگو جسم رب عطا فرمائی تو ساگو جسم جے کو ہی کرم اللہ جو جسم کا انہیں سوزا نا فلا قادرین علا ان صفی بنا لہم رب فرمائی تو ماں انتگار تے قادر آیا آنی جے کا فنگر پرنٹ آن یا بھی ساگی کیا مجھے نے آرے ہوں دی یہ جے کے لکی روح سنیوں فنگر پرنٹ باریوں آنے یہ جو روح نے بدل بیوں یو ساگو بدل جان کے پھر لگو ماں رب دا گا کافر کا جو مکے میں میں یہ نظام بہر امین کیر پوچھو کیر جیاری دو جن ایسا جو ہجو پیمال تھی نہیں وہ مٹی میں جڑی نہ تھا کیر اسا کا پوچھو دو رب فرمایا تو کل بھگو بچے نے نہ کافر کے یہ نمن نے والا ہے نہیں کہ چاو کل یوہی ہلتی انشا اول مرہ وہ رب جاری دو جے پہرو پہرو تمہاں کے جیا پو دنو ہو ذرے ذرے جو رات دین صبح و شام گھڑی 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 کیے گزری کیڑن کمر میں گزری اللہ ہر شے جو پچھان اس کو پٹ یا ذمہ داری ایک مسلمان ہو جن دے ناتے فرض وا پنجی ذمہ داری کے سمجھو تو مجھے بتا کیڑی کیڑی ڈیوٹی یا انہیں کے ادا کرنا ہر مسلمان دے متا لازمی یا فرض تمام پنجی ذمہ داری ادا کرنے دے لا تیار رہو کیڑا کیڑا تیار رہو ایڈی ایڈی میں تو تو جی مرضی چھڑی دا دے کو سنا میں تو نہ بن ہے وہ زبان پائی جو بول کو تو ہا دوسا اللہ یہ کیڑا کیڑا